خدایا شکر، دیری‌یم هله. هارا گئتدی بو نازیک قابیق؟ نازیک قابیق. دده‌م اؤلوم، دده‌م. ای وای دده، الله سنه رحمت ائله‌سین، دده. ای وای. آغا، کبریتیز وار؟ نمنه؟ عمی‌جان، کبریتیز وار؟ عمی‌جان؟ بلی. اوغلوم، کبریت وار، فندق ده واردی. فندق. چوخدان دا سیگار چکه‌سن؟ چوخدان دا سیگار چکه‌سن؟ عمی‌جان، دده‌م اؤلمه‌میشدن قاباق گیزلینده چکردیم. آها. دده‌م اؤلندن آشکارا چیخارتمیشام. رحمتلیک چوخ سفئه آدام ایدی. بلی. الله رحمت، اؤلونون دالیسیندا سؤز دئمزلر. الله لعنت، آی، ائله بیر رغبتلی کیشی دئیردی. چوخ اسکی آدام ایدی انصاف. باخ، گؤروم، پول زاد دا گؤتورردین جیبیندن زادیندان. هم بابا، ائله جیب... ها. جیبیندن زادیندان. دوزی رفت تو بوغازش. باسسین. جیبیندن پول زاد دا گؤتورردین؟ هم بابا، جیبیندن پول گؤتورردیم. اصلاً گونده دخلی من گؤتورر، گیجی دئیه بیلمزدی. بلی. ائله جاهل. اوتان، خجالت چکمیسن؟ یئکه واختیندا سیگار چکیسن. من اوتانمیسان؟ من نه واخت؟ باخ، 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 باخ. باخ. هانی؟ ای وای، ای وای، دده‌م نااهل اولدو. دده‌م نااهل اولدو. دده‌م نااهل اولدو. من بوندان نه درس اؤیره‌جه‌یم؟ ایسته‌ییرم زندگانلیغیندا بیر سری مرد اوغلو کیمین، کیشی کیمین دوراسان دده‌نین اوزونه. آغزینلا بیر دده‌نین اوزونه بیر پوف ائله‌یه‌سن، من گؤرم کی، گؤردویوم دوز ایدی یا یوخ. بیر سری مرد اوغلو کیمین پوف ائله منه گؤروم. پوف. پوف ائله. پوف. یئنه پوف. یوخ، پوف ائله‌مه، گؤرر. یا، باخ، مسخره. پوف ائله‌مه. وای. پوف، پوف. ائله ائله‌مه. یازیق اولدوق، یازیق اولدوق. نییه؟ بیچاره اولدوق. دده، نه اولوب با؟ منه ده گؤروم، نییه بئله اولدون سن؟ گؤرمه‌دین من غش ائله‌دیم؟ نه اولدو؟ او خبری دئینده ده یازیق اولدوم. نه اولوب؟ خبره قولاق آسمادین. اسکندر زینداندان چیخدی، من یازیق اولدوم. نییه؟ اولان قدیم زامان یئر اوزونده اوچ دانا پهلوان وار ایدی. اوچ دانا. یاخشی. من ایدیم، سن من. پهلواندین قدیم. حافظ ایدی. کیم؟ حافظ. آها. فردوسی ایدی. سهراب سپهری ایدی. آ، قبول ائله‌دیک کی، حافظ پهلواندیر، فردوسی دا پهلوان. سهراب سپهری کی، آخی سوسولو ایدی آخی. بلی. او هاردا پهلوان؟ بیر ده سن دئدین، یئر اوزونده اوچ دانا پهلوان وار ایدی. سن دؤرد دانا سایدین آخی. منی تاریخده قلمدن سالیبلار. آها. اوچ دانا پهلوان وار ایدی. من ایدیم. آها. اسکندر ایدی. آها. بولبول یحیی ایدی. اونلار پهلوان ایدیلر؟ بلی. جین بالاسینا اوخشورلار اونلار، او هئیکلیک. بیز اوچوموز بیر دانا قیزی سؤیردیک. بیر دانا قیز ایستردیک. سیز اوچوز بیر قیزی سؤیردینیز؟ بلی. بلی، قیز چوخ فیکیرلی ایدی، چوخ آگاه ایدی. نئجه؟ قیز او اوچ نفرین ایچینده بیر نفری سؤیردی. آها، هانسینی؟ لاپ او گؤزلی. آها، بولبول یحیانی؟ یوخ. اسکندری؟ یوخ. هه، به. لاپ او گؤزلی، منی سؤیردی. قیز، سن؟ منی. باخ کی. منی. من. او قیافه‌ده ایدی. بلی. هه، او قیافه‌ده. بلی. سلقه پولوم کیمی قیز. او نه؟ قولاق آس سؤزه، ایندی یازیق اولدوق. آ، بیلدیم، سیز اوچوز ایدینیز، بیز قیز، بلی. قیز منی سؤیردی. خوب. اسکندر قیزی، قیز اوستونده ووردو بولبول یحیانی، اؤلدوردو، گئتدی، دوشدو زیندانا. بس. من ده قیزی آلدیم. آها، اسکندر ووروب بولبول یحیانی اؤلدوروب قیز اوسته. بلی. دوشوب زیندانا، سن ده واختدان استفاده ائله‌ییبسن، قیزی آلیبسان، هه؟ خیر. هه؟ عشق قیزین گؤزلرینی کور ائله‌میشدی. آها، بس کورموش، سنی گؤرمه‌ییب، دئییرم آخی، نییه خیر، بابا، کور دئییرمیش، عشقی کور ائله‌میشدی، وای. دیوانه ایدی، مندن اؤتورو دیوانه ایدی، باشینی چیرپمیشدی اوچ سری در دووارا. دلی ایمیش سن، دئییرم آخی. بابا، دلی دئییردی. عاغیللی آدام آخی سنه گلیب گلمز. چوخ قیافه‌ینن، او نییه گلیر؟ ایندی زینداندان اسکندر چیخیب گلیر منی اؤلدوره، اخبار دئدی. اخبار دئدی، گلسن. تئز اول، بیر ایش گؤر. الله رحمت ائله‌سین. امریز یوخ منه گؤره. اولان، هارا اؤزووو چکیرسن کنارا؟ اؤزووو چکمه کنارا. سن اؤزووو چکمه کنارا. نییه؟ سن باعث اصلی‌سن. اؤزووو چکمه کنارا. سن دونیایا گلنده ننه‌ن اؤلوب. باعث اصلی مرگ ننه‌ن سنسن. به بیز نئینییک؟ یعنی اسکندر منی ده اؤلدوره‌جک؟ هه، سنی ده اؤلدوره‌جک. من نئینیییم، ننه‌م اؤلمه‌یه‌یدی، بیر آز قوه‌لی غذا یئدیرده‌یدین، اؤلمه‌یه‌یدی. گئتمه. دستم به زیر شلوارت، نجاتم به. کؤمکلیک ائله، اوغلوم. دده، من نئینیییم؟ کؤمکلیک ائله، کئچ بیر ایش گؤر. تئز اول. وای دده. تئز اول. دده، نه ائله‌ییم؟ دده. بیر ایش. تاپدیم. هه. پول خرجله‌یه بیله‌سن؟ یوخ. یوخ، الله رحمت ائله‌سین، اؤل. خرجله‌ریک، خرجله‌ریک. 5-10 مین تومنله منی قورتارسان، خرجله‌رم. 100 میلیون خرجله‌سن، ایشین حللی‌دیر. 100 میلیون. آز ائله‌ینمه‌سن؟ 100 میلیون بیر تومن نه او یان، نه بو یان. یاخشی، کئچ بیر ایش گؤر. هاردان وئره‌جکسن؟ سنین پولوندان. منیم پولومدان نییه به؟ سونرا وئریرم، نه بیلم، هه. ایشله‌رم، وئریرم. آلدیغین پولو وئرنمیسن هله سن، ها، سونرا ایشله‌یه‌سن. قوی گؤروم، زنگ ووروم. دده، بیر دنه کارآگاه خصوصی وار. آها. اونا گرک زنگ وورام، تاپام اوندان. تئز اول. فقط شماره‌سینی بیلمیرم آخی. شماره‌نی زنگ وور، 118-دن آل. 118-ین شماره‌سی نئچه‌دیر؟ 118-ین شماره‌سی زنگ وور ائوه، دئنه آبی دفترده‌دیر، شماره‌نی وئرسین. اوشاقلارا دئسن، آبی دفترده. ائوده آدام یوخدور، کیم وار ائله؟ زنگ وور، زنگ وور، ائوده ایشله‌ین یوخدور؟ ایشله‌ین هاردیر؟ او خدمتکار نه کاره‌دیر به ائوده؟ او من ایدیم ده ائوده. سنسن. هه. 118-ین شماره‌سینی بیلمیرسن؟ یوخ. زنگ وور، بیر یاندان آل دا. توتورام، بو ائله شانس. الو. سلام علیکم. کئف احوال خانیم، نه وار؟ کئفینه. خانیم، سن 118-ین شماره‌سی نئچه‌دیر؟ هه؟ هئچ زاد، یامان دئدی. دئدی، 118-ینکی 118-دیر. بس تئز اول، وور. 118. الو؟ سلام علیکم خانیم. یورولمایان، 118-دیر. شماره‌نی اؤتور، اؤزون نه ترس. زاد، 118، زاد ائله. قوشو، قوشو. الو، سلام علیکم خانیم، خسته اولمایاسیز، خواهش ائدیرم. اجازه وارسا، بلی، کارآگاه خصوصی‌نین شماره‌سینی، بلی. بلی، اجازه بویورساز، منیم سوادیم یوخدور، اوغلوم یادداشت ائله. قوشو؟ بلی، الو، سلام علیکم. خانیم، اجازه بویورساز، منیم سوادیم یوخ. بلی، الساعه، اوغلوم یادداشت ائله، اوغلوم. قوشو؟ الو؟ خیر، خانیم، میمون منیم نکی‌واریمدیر. خیر، واقعاً، واقعاً. الساعه یادداشت ائله. منیم سوادیم یوخدور کی، یادداشت ائله. قوشو؟ بو تلفونو نییه وئریرسن منه؟ نییه وئریرسن منه؟ جیریلدیم! آل، یادداشت ائله! یادداشت ائله، خانیم. سن یادداشت ائله‌یه‌جکسن. دئییر، سن یادداشت ائله‌یه‌جکسن. ممو، سن! من، خانیم، من دئمیرم، آی سوسولو، بو سنه دئییر ممو. کیجلو، سن یادداشت ائله. کیجلو، سن یادداشت ائله‌یه‌جکسن. سن یادداشت ائله‌یه‌جکسن، سن. سن باخ، سن. سن کیمدیر بورادا؟ سن کیمدیر؟ سن کیمدیر؟ کؤپن قیزی، سن کیمدیر؟ هه؟ کیمدیر سن؟ هه؟ هه؟ خانیم گلیر سنی وورسون. خانیمی وورورام من یا سنی؟ هه؟ من سنی وورورام. کیمی؟ سنی. من کیمم؟ سن سنسن. سن کیمسن؟ من ده منم. من کیمم به؟ سن سنسن، من منم. من سنم دا، سن من دئییرسن کی. اوغول، سن من دئییرم کی، سن سنسن، من منم. من دئییرم، سن یادداشت ائله. خانیم، قوشو؟ آ، بونو ایندی مشخص ائله‌یه‌جک. سن منسن، یا من سنسن؟ اوغلوم، سن سنسن، من منم. سن یادداشت ائله‌یه‌جکسن. سن، من سنسن. سن اؤزونسن. سن ده، سنم من. سن سن دئییرسن کی، سن سنسن. من سنم. سن من سنم. منیم آدیم سنم. سن اؤزونسن. قوشو؟ نه قوشوسو؟ هه، قالیب باخ اورادا. گل. الو، خانیم، قوشو خدمت، بلی. آل، یادداشت ائله، سن یادداشت ائله‌یه‌جکسن، مایماق. سن دئنه، من یادداشت ائله‌ییم. الو، بلی، بلی. اجازه بویورون، خانیم، یادداشت ائله. یاز. خانیم، بلی، بلی. یاز. هارا؟ بیزادلا گؤتو یاز. دئ، دئ، یازیم، دئ. اورچ. بلی، خانیم، دنه-دنه بویوراسیز، ساغ اول. اورچ. اورچ، بیر دنه اورچ. اورچ. بیر دنه ده اورچ. بویور. خانیم قوشو، هارا یازیرسان؟ هه؟ هارا یازیرسان دئدیکلریمی؟ نمنه؟ نمنه، نمنه؟ اوچ هانی؟ هه؟ هانی اوچ؟ هانی اوچ؟ بیر دقیقه تلسدیرمه، تاپیم. ایکی دنه اوچ دئدیم، هانی؟ اوچ هانی؟ هارا قویدو، قوی. من او اله چوخ گئتمه‌دیم، ائله بو دؤور بردی اولاجاق. ایندی ایکی دنه اوچ دئدی. آی دده، آی، ایندی سالاجاق منیم باشیما. بس سنه دئدیم اوچ هانی؟ اؤزوم اؤلوم من، دده. بابا، ایندی یازدیم، باخ، ایندی. دده، اؤزوم اؤلوم من، دده، دده. ایندی دئدیگیم اوچلر هانی؟ هه، او اوچلر. هه. یازدیم مغزیمه. آ، سنین مغزیوین اعتباری وار. گئچ یاز بیر یانا. قوی گلیم. تئز اول. تئز اول، یاز بیر یانا. تئز اول. یاز. دئ. اوچ. اوچ. دؤرد. دؤرد. بئش. بئش. آلتی. آلتی. یئددی. یئددی. بلی، بلی، ائشیدیرم، اوزاقدان سس گلیر. بئش. او نه بئش ایدی یازیبسان، قوشو خانیم؟ او نه بئش ایدی؟ بئش بو جور اولار. او نه بئش ایدی؟ بئش بیر دنه اولار. بئش بو جور اولار. بئش کوفته‌یه اوخشار. بئش بو جور اولار. او نه بئش ایدی؟ دده، بئش او جور اولار. خانیم قوشو. دده، اؤزوم اؤلوم، بئشی. دده، بئشی من چیخارتمام. او نه بئش ایدی؟ بئشی من چیخارتمام. او نه بئش ایدی یازدین؟ دده، اؤزوم اؤلوم، بئشی من چیخارتمام. او نه بئش ایدی؟ دده، والله بئشی من چیخارتمام. او نه بئش ایدی؟ دده، بئشی. او نه بئش ایدی؟ بئش اؤزوم، اؤزوم اؤلوم، بئشی. او نه بئش ایدی؟ دده، بئشی اؤزوم. آتیوا لعنت، بئش چیخار دا. آتیوا لعنت. او نه بئش ایدی، او نه اوچ ایدی؟ او نه اوچ ایدی؟ آتیوا لعنت، قوشو چیخار دا. او نه اوچ ایدی، او نه بئش ایدی؟ بابا، ائله او جور. سنین سوادین وار آخی. خیر. و نه دئییرسن، رحمتلی اوغلو؟ دوز دئییر ده، نه دئییر؟ قوی زنگ ووروم، گل. تئز اول. قرارگاه خصوصی‌یه زنگ وور. الو، آقای کاراگاه، یورولمایاسیز. آقا، تشریف گتیره‌سیز، بیزیم دده‌میزی اؤلدورورلر. بلی، اللرینیز آغریما. پول وئره‌جه‌ییک، بلی. آزدان باشلا، آزدان باشلا. آزدان باشلا. 100 میلیون وئره‌جه‌ییک. آزدان باشلا. نئچه؟ 20 میلیون. بیز 20 میلیون، یوخ، بیز 100 میلیوندان آشاغی وئرنمه‌ریک. اولان آزدان باشلا. یوخ، 20 میلیون نییه؟ بیز هارانین سفئهی‌ییک؟ بیز 100 میلیوندان آشاغی وئرنمه‌ریک. اللرینیز آغریما، آدرسی بیلیرسینیز ده، شماره‌ده دوشدو. خدایا نگهدار. 100 میلیون چوخ. یا الله. من کاراگاه از دستگاه پارو. بو کیمدیر؟ کاراگاه. ال-اله، دویمه دله. بابام گئدیب باشماق آلا. بلی. بیر تای سنه، بیر تای سنه. قاتله بس کیم آلا؟ ما بدین در نه پی حشمت و جاه آمده‌ایم. قاتل از بد حادثه به اینجا آمده. چشم‌ها را باید شست تا قاتل را دید. بلی، قارداش، بلی. کاراگاه بودور. هه. کئچ خشیه گؤروم. کئچ خشیه. بونون قالانی هانی به؟ بونو اؤتور ائشییه. بو 100 میلیون وئریبسن بونا، منی اؤلدورسه‌لر بوندان یاخشیدیر. اؤتور ائشییه. اولان بو گلیب بوردا شعر غزل دئیه، بو اؤزون نجات وئرنمز، منی هاردان نجات وئره‌جک؟ آقا. بلی. سیزین قیچینیز دا وار یا؟ بلی. یوخ. و قیچسیز نمنه ایله یئریییر؟ یامان کم مصرفدیر. وقتی به سراغ من میایی، نرم آهسته میایی. آقا، اونلاری اؤتور نرم آهسته. بیزی اؤلدورورلر. آقا، قوی سنه دئییم. شعر غزل دئمه، اونو گؤرورسن. بلی. او بودور. منم. بلی. او منم. بلی. من منم، او دا اودور. آها. سن کیمسن؟ او بودور، من اوام. او اودور. آها. او منم، بو اودور. بلی. آها. سن توضیح وئر دئییم. او منم، او دا اودور. منی قیز اوستونده گلیرلر، اؤلدوره‌لر. باخ بیر، اونو قیز اوسته اؤلدورورلر. آها. من اؤلنده ننه‌م دونیایا گلدی، یاخشی. وای دده. من کی اؤلدوم، ننه‌م دونیایا گلدی، دده‌م اولدو. من ناواق اولدوم؟ هه، یوخ، دده‌م اولدو، من اؤلدوم، ننه‌م گلدی دونیایا. یوخ، من دده‌مدن اولدوم. یوخ، دده‌دن، آقا، من ننه‌مدن اؤلدوم. یاخشی. یوخ، ننه‌مدن اولدوم. اولدوم. دده‌م ننه‌مدن اؤلدو. آها. اؤله‌سن، ارییه‌سن، آقا، گلیرلر منی اؤلدوره‌لر قیز اوستونده. کیمی اؤلدورور؟ اسکندر، اسکندر. اسکندر. منی ده اؤلدورورلر. اونو دا. ننه‌م اؤلنده من اولموشام. بیلدین؟ سن دانیشما. من نه، ایندی بیر یول دئ. ها، اَیلشین. ایندی بیر داها سیزه اوخویوم دئییم ده. تئز دئ، نه؟ قورانی، قورانی، قورانی تئز دییشین، تئز دییشین، ایندی گلر، گتی، گتی، تابلونو گتی. شکلیزی، شکلیزی، شکلیزی عوضله‌یین، عوضله‌یین، ایندی گلر، گتی، گتی، پالتاری گتی. گتی اونو وور اورا، بونو گؤتور قوی اورا، آی گتی بونو وور اورا، آی بونو گؤتور قوی اورا. اسکندر ایندی گلر، سیزلری گؤرسه قره‌لر. سوزمه گل قاش گؤزونو، سن منه ناز ائیله‌مه، ائیله‌مه، آی جانیم، آی یاریم. سوزمه گل قاش گؤزونو، سن منه ناز ائیله‌مه، آی جانیم، آی یاریم. اهل جنگه بو قدر ناز ائله‌مک یاخشی دئییل، گلین، گلین، تئز بورا گلین. ایندی دوشمن تاپیلار، آی ایندی دامدان آتیلار. ایندی دوشمن تاپیلار، آی ایندی دامدان آتیلار. ایندی دوشمن تاپیلار، آی ایندی دامدان آتیلار. من نئینیییم؟ ایندی گلر. ایندی منی وورارلار. یولداشین هارا گئتدی؟ جئجیمیم ده آلار آخی. قورخما. بس سنه پول هارا گئتدی؟ سنه پول وئرمیشم، من قورخمایام. قورخما. من بوردایام. منیم یاریم یئرده‌دیر. سنین یارین یئرده؟ هه. منه نه ربطی وار سنین یارین یئرده؟ منیم یاریم یئرده. من نئینیییم؟ من از دستگاه پارو. سن از دستگاه پارو؟ بلی. یا نمنه؟ قاتل. قاتل؟ بو مایماغا هئچ 2000 تومن ده من وئرمزدیم. 20 میلیون وئردیم بونا، 100 میلیون. نییه؟ من نئینیییم؟ چیخ گئت، الله ایشلری راست گتیرسین. سن قیافه‌وی عوضله‌دین دا. چیخ گئت، قیافه‌می عوضله‌میشم، ائله بونو وئردین منه. چیخ گئت. بلی. چیخ گئت، اؤزوم بیر باشیما داش ساللام. من گئدیم. چیخ گئت، بلی. گئدیرم دا. یازیق اولدوم. وای دده. گلسه‌لر هئچ زاد دئمه‌یین. دئیه‌رم آغاجدان زاددانام من. آغاجدان زاددان. اجازه وئرسز گؤروم نمنه آغاج اولوم. آرمود آغاجی اولوم. قیافه‌مه ائله مشی اسماعیل آغاجی یئییر. مشی اسماعیل آغاجی‌یام. هه، آی دده. من آغاجام ها. وای. سلام علیکم. جنابوز؟ من آغاجام. آغاجسان؟ آغاج دانیشار. دا قدیمی آغاجام دا، دانیشیرام. من نؤکرم. منیم دور و بریمده اوینامایین. من آغاجام، حساسیتیم. آغا. جانیم. سن آغاجسان؟ بلی. بو آغاجدیر. من آغاجام. پرتقال آغاجی‌یام، پرتقال. سای بئله. آغا، میوه‌ن ده وار. نمنه؟ میوه‌ن. صفه ایندی میوه فصلی ده، گؤرورسن یاپراق آچمامیشام هئچ. هله زامان چکر میوه گتیره. آغاجسان سن. بلی. جسارتاً بیز بورا نمنه؟ ائیوان یوخ ها، بورا جیش ائله‌مه ها. آغاج قورویار. آدامین آدام نه اولار؟ هر آغاجین شناسنامه‌سی وار، آدام محیط زیستده بی‌شعور اجتماعی. ایندی بیر نفر وار گلیر ایچری‌یه. آها. دئیه‌جه‌ییک قولاقلارین کسسین بو آغاجین. مسئله‌سی یوخدور دا، منیم همین کی آپارارلار هیزم ائله‌یه‌لر، اؤزوم مفید اولام یاخشیدیر. مسئله‌سی یوخ. بلی، قالسام سایه ده ساللام، درده دییم، آدام آدام اولار. مشی اسماعیل! جانیم. وای دده. آسانسور تنگستر. دن دن. امروز بهتر از دیروز. آی، صبوری دئییب ها، دئییر، آسانسور تنگستری تبلیغ ائله. او بتر آسانسوردور، نه کمربندی ایمنی‌سی وار. با تمامی تجهیزات، پروژه‌های بزرگ، کوچولو، نارین، بزرگ، آسانسوری بهتر، شیک، گؤزل، زیبا. اندر اندر زیبا. نه دئییم ده، آسانسور تنگستر. وای دده. مشی اسماعیل هانی؟ من آغاجام. اودور با، او مشی اسماعیل آغاجی. منی بیر دنه طراح گلدی آغاجام، اوزومو زادیمی قاشیدی، آدام فورمونا سالدی. من مال کیمین آغاجام. بس سن آغاجسان دا. اؤزوم ائم آغاجام، دانیشیرام. مشی اسماعیل اکیبلر بورا. یوخ، ائله اؤزوم چیخدیم. توخومو بیر نفر پرتقال یئدی. گؤبلک کیمین اؤزون گؤورمیسن. بلی، اوشاقلیقدان بیر نفر پرتقال یئدی. توخومو آتدی یئره، چیخدیم. من پیتلادیم، چیخدیم. بیر داها او آغاجین ائله یومروغونان قویاجاقسان انگیندن ها، میوه‌لرینین هامیسی تؤکولسون. الله ایشلر والسلام. ایندی کی سن آغاجسان. بلی. وورورام میوه‌لرین تؤکولسون. سن کی مشی اسماعیل دئییلسن. یوخ، من مشی اسماعیل دئییلم. فقط مشی اسماعیله تاپشیراجاقسان کی، داغ داغا یئتیشمز، آدام آداما یئتیشر. بلی. آل گلدی! وای، دده. او فیکر ائله‌ییردی، بس کی، قیزی اؤزو آلسا خوشبخت اولاجاق ها. مشی اسماعیل. من مشی اسماعیلم، سن اؤل آغاجام. من مشی اسماعیله دئییرم. آغاجا گؤرمه‌ییبسن، خوش بولبول یحیی ایله منیم باشیما بؤرک قویسان، قیزی اؤزون آلاسان دا، هه؟ من یوخ، سن اؤل، من آغاجام. منی سالیسان زیندانا؟ آغاج قیز آلار آخی. من آغاج اوغلو آغاجام. منیم بو سسله مشی اسماعیل گلسین، بو آغاج ائله بیل. ریشه‌لریم زادیم. آغاجی وورسان مشی اسماعیل اؤزو پیتلار ائشیگه باخ. ایندی ده منی یئل ترپه‌دیر، بابا، باخ بیر. اجازه وئر، من بو آغاجین ریشه‌سینی قورودوم سونرا دا. یوخ، خواهش ائدیرم، من ایندی واختیدیر. اجازه وئر، من بیر یومروق ووروم بو آغاجین انگیندن. آها. آل گلدی! وای دده. منم آسیافی. باستینا! آل تحویل! مشی اسماعیل. حاضرسینیز؟ آماده اولون. دانیشما، آسکوک. دانیشما، آسکوک. ائتدیک. اوغلوم، قورخما. سن قورخما، من قورخمارام. حاضرسان؟ آماده اولون. یالله. قورخما ها، دده بوغاجییام بیله‌سین. اوغول، سن نییه کیچیلدین؟ دده، بس سنه قارین نییه؟ اوغول، قورخما ها، وور جئجیمی ده آلسین. وای، ده. اوشاقلار ترسه دوشموشدو. حلّیدیر؟ بلی. حاضرسینیز؟ حاضر. گئتدیک. گئتدیک. مشی اسماعیل، مشی اسماعیل، باخما منه ماییل، ماییل. سنین بوینووی اوزرم، سونرا ارخه‌یین گزرم. یاهو، یاهو، ایسکندر، قورخما مثلی قلندر. آچ گؤزووی، باخ منه، رحم ائلرم من سنه. آی جوجه، دانیشما، اؤزگه ایشه قاریشما. قویما قارنین سؤکولسون، موفته قانین تؤکولسون. چوخ هاوا یئدین. منه سن جوجه دئدین، اؤکوز کیمی باخیرسان، منی نییه به قاپیرسان؟ های، های، نفس‌کش، اؤلماغینی اؤزون سئچ. قولاق کسیم، باش کسیم، یا کی باشیوی ازیم. او سؤز منیم سؤزومدور، اَیری سنین گؤزوندور. تئز وصیت یاز گؤروم، سونرا سنی اؤلدوروم. های، سسین چوخ گلیر، آدین قولاغیوا دییب. چک قیراغا، جاوانسان، یوخسا اوتا یانارسان. دده، بو چوخ گوجلودور، آمما بتر دوزلودور. گل رحم ائله اؤزووه، بیچاق کئچر گؤزووه. سن هله چوخ اوشاقسان، پوفله‌سم ییخیلارسان. گئچ دالی قوی یئل گلسین، اؤزون یوخ دده‌ن گلسین. دده، منیم ایشیمه باخ، سن اورادان بیر ائشیگه باخ. من قاچیرام، خداحافظ. تومان شالوار اولوب خیس، تومان شالوار اولوب خیس، تومان شالوار اولوب خیس. اولدو. هه، تومان شالوار اولوب خیس، بیلیرسن نییه؟ من سیزه بیر تومانلیق فرصت وئردیم، قاچاسیز. بیر ده من سیزین حالینیزا آغلادیم تومانیمی. بلی. عشق ائله‌میشم اول بیر دنه بیله‌وه قشنگ اوخویام، سونرا اؤلدورم بیله‌وی. گئتدیک! اللر گئده! اللر، اللر. برو، فایده نداره این همه دانکازی تو، به گوش فلک رسید این همه مایماقی تو. برو، فایده نداره این همه دانکازی تو، وورارام یاخیلاسان در دووارا باکی تو. منیم دده‌مین گؤزون پوفله‌ین اولسا دؤیرم، هم سنی اؤلدوررم، هم جوجه‌لری دؤیرم، هم سنی اؤلدوررم، هم جوجه‌لری دؤیرم. دده‌م، چکیل دده‌مدن اوزاق، بیز حاضیریق سیزلره عذاب. دده‌م، چکیل دده‌مدن اوزاق. من اؤزوم گونده 30 نفر آدام اؤلدوررم. شالواری باتیرمیشام، آمما سنی اؤلدوررم. دده‌مین چوخ گوجو وار، باخما اونون هیکلینه. بیر دنه گور قازمیشام سنین شکلی پیکرینه. بیر دنه گور قازمیشام سنین شکلی پیکرینه. بدنام، چکیل دده‌مدن اوزاق، بیز حاضیریق سیزلره عذاب. بدنام، چکیل دده‌مدن اوزاق. لای لا لا لای لای لای، لا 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 لای لا لای، لا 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 لای لا لای، لا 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 لای، لای لا لا لای لای لای، لا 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 لای، لا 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 لا. ایسته‌ییرم قبل از این کی سنی اؤلدورم، سنن بیر دانیشام. من نه؟ گل اوتور. اَیلش. اَیلش. قورخمایین، اَیلشین. قورخوسو یوخدور. اوتور. جوجو ایسته‌ییر منی آرتیق تانیسین. هه، جیریلیب دا، نه اولسون؟ شالوار دا جیریلار دا. سؤاللاری سوروش مندن. سن ایسته‌ییرسن منی تانییاسان؟ هه. هاردا گؤرموسن منی؟ من؟ حامامدا گؤرمه‌میشم. یوخ، حامامدا. من کی سنی لوتلارین جرگه‌سینده گؤرمه‌میشم. من آخی اوشاق-موشاغین دؤوره‌سینه دولانمارام کی. بلی. پورترتیندن معلومدور. بیلیرسن من کیمم؟ کیمسن؟ من اسکندرم. دده‌وین گلمیشم قارنین سؤکم. دانیشما، اسکوک. دئ گؤروم منه. ایندیه‌جن حبسی چکمیسن؟ بلی. اولان من ائله حبسیده قالمیشام دا. 9 آی بیر حبسیده قالمیشام. بلی. هانکی حبسیده، هانکی بندیده؟ ننه‌مین قارنیندا. بند مادر. اؤزو ده بدون ملاقات. بو دا تازا. اوندان سونرا دا گونده گئدرم، چیخارام، گئدرم، چیخارام. قالیب او جرمون سنگینلیگینه، یونگوللویونه ده. جرمون چوخ اولاندا نئینه‌سن؟ چوخ گئدرم، آز. هارا گئده‌سن؟ هانسی بندیدیر من؟ بلی، هانسی بندی؟ بند موالید. جرمو چوخ اولاندا آدام چوخ گئدیر. الله گؤسترمه‌سین. جرمو آز اولاندا ائله گئدیر، سرپایی قاییدیر دا. سوروشدون؟ دئ گؤروم منه، ایندیه‌جن نئچه دنه قتل ائله‌میسن؟ نئچه دنه قتل ائله‌میشم؟ ساخلا، اول من سؤال سوروشوم سندن بیر دنه. سوروش. منه دئ گؤروم، بیر دنه فیل، بیر دنه فیل نییه خدمته گئتمز، نییه سرباز گئتمز؟ بیر سؤال ائتسن ده. بلی. نییه گئتمز؟ چون فیلدونا گؤره. چون فیلدونا گؤره. خیر، ایاغینین آلتی صاف اولار، معافیت توتار. آغا، بیر دنه فیل نییه دوچرخه سورنمز؟ چون فیلدیر ده، آیاغینین آلتی صافدیر. خیر، چون باش بارماغی یوخدور، زنگی چالینماز. اونا گؤره. آغا، بیر دنه ایلان نییه تولده گئدنمز؟ چون ایلاندیر. خیر، الی یوخدور چپیک چالسین، اونا گؤره. آغا، بیر دنه ایلان نییه قطارا میننمز؟ آیاغینین آلتی صافدیر. الی یوخدور، آیاغینین آلتی صافدیر. خیر، بابا. دیمدیبییم، جوجه. بیلمه‌دین، هه؟ چون پولو یوخدور قطارا بلیط آلسین. ائله شئی، نه عاغیللیدیر. آشیق. حاضرسان دعوایا؟ حاضرام. قورخما ها، اوغلوم، دالیندا شیر کیمین دایانمیش. سن نه دئییرسن، جوجه؟ گلین بورا، گلین بورا. نه اولدو؟ هئچ، شالوار بیر چیخدی، یاشا. اؤزوم اؤلوم، سنه بیر دوه‌دیزی وورورام، اؤزوم اؤلوم. دوه‌دیزی، ها. کئچ، کئچ، کئچ. جاوابینی وئر. باخ بیر، بیبر یئدیرتمیشیک بیله‌سینه، اؤزو ده وورار. اوتور یئره. کئچ. الله. هله منیم نوچه‌مین یاریسیدیر ها. یاریسینی دا قویسام بونون اوستونه گؤر نه اولار. ملانان گل. الله. ائشیم. ساغ اول. بلی. حلّیدیر. دئییرسن من ده ملاق ووروم، قورخسون. حریف بعدی. یومرو گئت گؤروم. ها، او ائششک. اونو توپ کیمین دیغیرلاداریق. سوزنی توپا اوخشور. گئتدیک. اؤلدوردوم ساخلا، اؤلدورموشم. اؤلدوردوم ساخلا. آی جانیم چیخدی، دورون آیاغا. ستون فقراتیم سیندی. بو دئییردی کی. آی دده. ای وای. وئر، گؤزل شئی، 100 میلیون پول وئرمیشم. چکیلین دالییا! مسلسل خونی! یاخشی، سنی رادار گؤرستمیر ها، یوخسا سن گئتمیر. او گؤروم نه‌دیر؟ آخ، واخ. اسلحه گؤر کیمین الینه دوشوب. هامینی قیردی، قویدو یئره. من یوخام. دده! آی دده! گئتمه! گلسه‌لر گؤره‌جکلر بو گولله‌لر سندن چیخیب. گله‌جکلر، سن اؤلدوروبسن. دورون ها، دورون ها، دورون ها. دورون ها، قاچدی. چیخارت گؤروم 100 میلیونو وئر منه. کیمده‌یدی 100 میلیون؟ سنین حسابیندادیر. وئر گؤروم 100 میلیون. اللرین آغریماسین. هامیسی دا ترایه وئردی. بیزیم سهمیمیزی وئرمه‌یه‌جکسن؟ هه؟ بیزیم سهمیمیزی وئرمه‌یه‌جکسن. سهمیزی وئر، کئچ گؤروم، کئچ گؤروم. منیم پولومو. کئچ گؤروم، سن مهندس اولاجاقسان. کئچ گؤروم، کئچ گؤروم. آغا، منیمکینی ده وئر، من گئدیم دا. سن ائله ایچگنلر قال دا، ایچگنلر قشنگ اولورسان. سونرا گلیم گینه. هه، سونرا گل. گئت. سن ائله. قاتل از کجا آمده است؟ آمدنش بهر چه بود؟ گل، گل، گئت ائشییه. گئت ائشییه، گل. کئچ گؤروم. کم مصرف کؤپک اوغلو. 100 میلیونو آلدیم. ولی ایتیرسم نئینیه‌جه‌یم؟ الله، 100 میلیون. هه، یاخشیسی بودور، دده‌م وئرم ساخلاییم. آبا، دده‌م ساخلاییر، بیر بئله نقشه‌نی داوانی نه‌یه سالدیم؟ سهو ائله‌ییب. دده! هه، هارا گئتدی؟ هانی به اؤلولر، هانی؟ هه، قویلادیق دا. نه واخت؟ هه، نه اولدولار؟ دده، یالان ایدی، هامیسی فیلم ایدی. اسکندر اؤلوبدو، قورخما. دوغرو. پارالاری او چیخارتدی. دده، بو 100 میلیونو سن آل ساخلا. ترایه وئردی. ترایه وئردی. گذشت ائله ده. من دده‌دن سونرا پولومو هئچ کسه تاپشیرانمارام. دده‌دن امنی کیمدیر آخی؟ آه، پسرم، نازیک قاباق. دده نه جور ده اسکیک اولسا، یئنه دده‌دیر ده. پدر. گئدک دده. گئدک. افلاطون. دوکانی گؤر نئینییب. بورانی گؤر نئینییب. اوشاق به بئله بی‌شعور، اوشاق به بئله کم‌شرایط. دوکانی گؤر نه گونه قویوب، بی‌شعور اجتماعی. گله‌سن وورورام قیچین سینار، دوزه‌له‌سن. تازالیقدا دا یالان اؤرگشیب. یالان. یالان دانیشماق پیس ایشدیر. خوبیتی یوخدور. چرا؟ چوپان دروغگودان سوروشورلار کی، اؤلور شب اول قبر. اؤلندن سونرا شب اول قبر سوروشورلار: «چوپان دروغگو، حالا تو کی هستی؟» جوابیدا دئییر: «من دهقان فداکارم.» یعنی بیری بو دونیادا آدام اولماسا، او دونیادا از کجه آدام اولاجاق؟ افسوس، افسوس. بو جور کیشیدن بئله اوشاق، افسوس، افسوس. گله‌سن وورورام قابیرغاوی آیاقلارام جورلنه‌سن. چه زیبا کی، بیر دنه اوخویوم، روحیه‌م دیریلسین. اوخویوم. چشم. اوخومایاندا روحیه‌م قاریشیر. چاپان. چاپان چاپ. گینه چاپ. چاپان، چاپان، چاپان چاپ. چاپان، چاپان، چاپان چاپ. گینه چاپ. چاپان چاپ. چاپان، چاپان، چاپان چاپ. چاپان، چاپان، چاپان چاپ. هاپی شیرین مهربون یاریم، یاریم. گؤزلری قره نه‌دیر آزاریم، آزاریم. هاپی شیرین مهربون یاریم، یاریم. گؤزلری قره نه‌دیر آزاریم، آزاریم. سن چوخ لوتوسان، باریک‌الله نازنین یار. من ایسته‌میشم اولاسان اؤز دده‌وه یار. سن چوخ لوتوسان، باریک‌الله نازنین یار. من ایسته‌میشم اولاسان اؤز دده‌وه یار. پسر پسرم، تاج سرم، فیکرین چیخمیر از سرم. یار و یاورم، همه باورم، فیکرین چیخمیر از سرم. چاپان چاپ، گینه چاپ، چاپان، چاپان، چاپان چاپ، چاپان، چاپان، چاپان چاپ، گینه چاپ، چاپان چاپ، چاپان، چاپان، چاپان چاپ، چاپان، چاپان، چاپان چاپ. گلنده سنه من چوخ گوونمیشم. سنین گوجووه چوخلارین بوینون ایمیشم. سنین اوستونده چوخ حسابلار آچمیشام من. یوخسا وورارام، دوشه‌سن مستراحا سن. والله نه دئییم گؤزللیکدن، هر نه دئسم بازام کمی. بو هیکل و وزنیم به خدا واسه خودش یه عالمی. پسر پسرم، تاج سرم، فیکرین چیخمیر اثرم. یار و یاورم، همه باورم، فیکرین چیخمیر اثرم. پسر پسرم، تاج سرم، فیکرین چیخمیر اثرم. یار و یاورم، همه باورم، فیکرین چیخمیر اثرم. اوه، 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 اوه. کلاً اوخویاندا فشار وارد اولور. بیلمیرم، سنگ کلیه‌م سیندی، نه اولدو؟ گله‌سن ایچری‌یه وورورام قیچین سینار. در دووارا من خش قویموشام. قرار دئییر گؤتوره‌سن در دووارا یازاسان. بی‌شعور، کم‌شرایط، یوگوسلاو چپیشی. افلاطون! افی! آها. هارانی قازیسان، کم‌شرایط؟ آها. هارانی قازیسان؟ دده، قازمیرام، دولدورورام. دولدورورسان؟ بلی. گلدیم، ووردوم، یاپیشدین اورادا یئره ها. تئز اول، چیخ گل گؤروم ائشیگه. باخ بورا، باخ بورا. تئز گل. تئز اول. گؤرورسن؟ 75 ساعات چکیر منین دستشویی‌سی. دستشویی به بئله طولانی. بیر جور اوشاغا من وورورام، عفونت ائلر. بیر جور اوشاق، بیر جور اوشاق. ائله چکرم، قول قیچینی ائله یومروقلار وورورام کی، ها، قول قیچی کلاً چیخار، کوچولوسو اوینار، کوچولو. خیردادان گئدر او ال‌به‌اله. تئز اول! خدایا، خدایا. چرا، چرا پدری به این زیبایی، پسری به این طفیلی، به این احمقی؟ کم‌شرایط. دووار یازیسان؟ سفئهلیک منده‌دیر کی، سنین دیشین سانجی ائله‌ینده اؤزوم چکیرم. قویام گرک او جور سانجی چکه‌سن، اؤله‌سن. دده. هارداسان، تئز اول. دده، ال ایشی دئییر کی، تئز اولام، فشار آپاریر. ال ایشی دئییر، کامپیوترله گؤرورسن ایشلری. زحمتدیر، بونو دولدور وئر منه ده. اللرینیز آغریماسین. آماندا سو وار دا، محو اولاسان. اهو! آی، دده، باخما، ائ! تئز اول. ای وای. رنگ روفوما. گل گؤروم بورا. سلام، ای دده. سلام علیکم. اوتانیب حیا ائله‌میسن؟ یوخ. یوخ؟ یوخ. گل گؤروم بورا. هه. بونلار نمنه‌دیر؟ من بیه تازا نقاشلیغا پول وئرمه‌میشم. بونلار نمنه‌دیر یازیبسان؟ او ورود افراد معتاد هیچ مانعی ندارد. نییه؟ برای اینکه دده، قهوه‌خانایا معتاد گلمه‌سه، آیری آدام گلر، صاف آدام قهوه‌یه گلر. اولان نئجه یعنی؟ بورادا یازیب، «دوستت دارم، سکینه.» قلبیدیر. قره قان آخیب، اوره‌ییندن قره-قره قانلار گئدیرمیش. دده، بونو اوخو گؤروم، بونو باخ. گم‌گشته نامرد körpüsü. آمان. کئچمه نامرد کؤرپوسوندن، قوی کئچسینلر سنی. بو دا زاددیر. ائله ده، بو جور هر زاد وار. بو دا رفیق بی‌کلک ماده. او نمنه‌دیر؟ افسوسلار نمنه‌دیر؟ افسوس. افسوس سنین، افسوس. باخ، گؤروم. وورورام قیچین سینار ها، بورا مسخره‌بازلیق دئییل. اوتان، خجالت چک. اونلار نمنه‌دیر؟ لستی قیمتلری نییه جور اولوب؟ املت نییه 500 اولوب، 250؟ نمنه؟ املت. هه، املت. املت 250 نییه اولوب 500؟ آنفولانزای مرغ کی گلمیشدی، آزالتدیق دا، دئدیک یئین یوخدور، آزالداق، بلی. آنفولانزای مرغی غلط ائله‌میشدی با نکووارش. اللرینیزه. قیمتلری سیندیرسان، من صاباح نمنه یئیه‌جم؟ ورشکست قویسان. او تاوا کبابی 700 نییه اولوب 200؟ او تاوا کبابی 700 نییه اولوب 200؟ برای اینکه ایچینده کبابی یوخ، فقط تاوانین اؤزون وئریر. فقط تاوانین اؤزون وئریرسن؟ بلی، بلی. آبجوش نییه 1000 تومن اولوب 200 تومن؟ آبجوش دا اولوب دا. آبجوشدور فقط. آبجوشدور. بلی. چیپس نییه اولوب 520 تومن؟ هه؟ چیپس. دده، جیزبیز. من ده دئییرم چیپس دا. دئنه جیز. چیز. بابا، جیز. بابا، دئییرم چیز دا. دئییر، چیزبیز، چیزبیز. جیزبیز نییه 500 اولوب 200؟ عرض ائله‌ییم. آغا، جیزبیزین اصلی‌ترین وسایلی باریساقدیر. بلی. گئتدیم باریساق آلدیم. گئتدیم ائوده حوصله‌م اولمادی تمیزله‌یم. ائله او جور قیغلی-قیغلی باسدیم تاوایا. دئدیم، قوی اوجوز وئریم. دئدین، قوی اوجوز وئریم ده، هه؟ کئش اوتان، خجالت چک. ناواق آدام اولاجاقسان سن. من آدام اولسام، دوستلاریم ته قالار، دده. قوی ته قالسین. کئچ دوز عمللی، یئتیش او البه‌له. دده، گیر وئرمه کی. او خالقین دده‌لری، بو دا منیم دده‌م. خالقین دا دده‌سی وار، منیم ده دده‌م وار. خالقین دده‌سی ماکسیمان آلیر، سالیر اوغلونون بوینونا، بو دا بو. خالقین دده‌سی موبایل آلیر، سالیر اوغلونون آیاغینین آلتینا، بو دا بو. اودور، باخ. 1 میلیون منه، 1 میلیون، 10 میلیون، 100 میلیون، هه، 100 میلیون. 100 میلیون منه بانکدان جایزه چیخدی. آها. آلیبسان، اؤتوروبسن جیبیمه، وئر با، منیم پولومو وئر با. قیشقیر، وار سالما. پولو وئریم نئینیه‌سن؟ پولو وئریم نئینیه‌سن؟ پولو وئریم گئده‌سن او ناباب دوستلارینلا سیگار چکه‌سن، گئده‌سن دستشوییده سیگار فیسقیرداسان؟ یا یوللاییم پولو وئریم سنین الیوه، پاسپورت آلاسان، گئده‌سن نخجوانا، بیماری‌های واگیردار، غیر واگیردار، HIV، ایدز گتیره‌سن؟ اؤز پولومو اؤزوم بیلیرم. آغلاما! بی‌شعور! دده‌مین دردی! گریه ائله‌یه‌جه‌یم. گریه ائله‌مه! گریه اوت! هه؟ اوت! ایچینده آلا! وئر ائشییه! اوشاغی نه قدر ایسته‌سن وورمایاسان، اوشاق اوره‌ییمدن گلمیر ده. حیف کی، من چوخ ظریف اینسانام. باشینا دولانیم، کهلیک بالام. من هئچ، من ده گئدیرم. من ده کندی به مقصد بوستان‌آوا ترک ائله‌یه‌جه‌یم. باشینا دولانیم، بالام. من گلمه‌یه‌جه‌یم، من گلمه‌یه‌جه‌یم. جئیران بالام. گؤره‌جک کی، من ده گئده‌جه‌یم، سیگار چکه‌جه‌یم، هه؟ گئده‌جه‌یم، دختر فراری اولام، ساخلا. دختر فراری؟ ساخلا. باشینا. گلمه‌یه‌جه‌یم. کهلیک بالام، نارین بالام، بو یونجا بالام، بوغدا بالام، شکر بالام، آرپا بالام، یئمیش بالام. باشینا دولانیم بالامین. گیلاس بالامدیر، لپه بالامدیر، نوخود بالام، مرجی بالام، دویو بالام، پوسته بالام، فیندیق بالام، کیشمیش بالام، نارین بالام. منیم قولاقلاریم اوزانماز. دوشه بورا، باشینا دولانیم، دوشه بورا، دوشه بورا. گئده‌جه‌یم. مشتری‌لر گلدی، کئچ ایشیوه. کئچ ده، بابا، اؤله‌چن ائله‌یه‌جن. اولان چن یوخ، اؤله‌چن ائله‌یه‌جن چنی. چن یوخ. سلام علیکم. اؤله‌چن ائله‌یه‌جن. الله سنه بیر اؤلوم وئرسین. او سن ائله‌مه‌ییبسن، اول قودوق گئتمز. سیز ائشیتدین، اول نمنه گئدر قوناق؟ اولان یئچه‌جک، او سن ائله‌میر کی، من یئچیم. اول قودوق گئتمز، اول اؤکوز گئدر، سونرا قودوق گئدر. بویور. بلی. اؤزون دئییرسن اول قودوق. اولان بو اوشاق وار، بیر جیققیلا ادب بیل ده. سن اؤزووه بیر آز آز فشار وارد ائله، جیریلاسان ها. بویورون، خواهش ائدیرم. ایلش. سلام علیکم. سلام علیکم. خواهش ائدیرم، خوش گلیبسیز. جوبوت گلدی. یا الله. پهلوانا نمی‌میرنده اوخشور. لطف ائله‌ییبسیز. شب 21 ایدی ها، اونا اوخشور. آغا، شب نئچه‌دیر یوخ ایندی؟ شب صده زادا گئدیب؟ کئچ مشتری‌لره. سنه معرفی ائله‌ییم، تانی. خواهش ائدیرم. کندین افتخاری. بلی. کندین بؤیوک افتخاری. خواهش ائدیرم. کندیمیزین محترم لاتی. خواهش ائدیریک. محبتلری وار. اوزوکو واردیلار. پینتی بؤیوک آغا. خواهش ائدیرم. من نؤچه‌رم. واقعاً کند افتخاریدیرلار. خواهش ائدیرم. کندین کنکانی، گونده 30 دانا قویو قازارلار. نؤچه‌رم. واقعاً کنده نیازدیر. کیم او کی؟ بو دا گای اوغلودور. بلی. حاجی لیله‌یه اوخشور اوغلو. محبتلری وار. بلکه هئچ مالی اؤزون بیلیرسن، مهندس اولاجاق. بلی، مهندس اولاجاق. بیر دانا بیزه قویو قازیبسان، ایکی دؤور دستشویی‌یه گئتمه‌دیک، قویو دولدو. اللرین آلیم دا، بیزیم اؤزوموزو هئچ ائله‌ییرسن، هئچ قویولاریمیزی دا بدناملیغا چیخار. بیزده گناه یوخدور، قویولاریمیزدا گناه یوخدور کی. سیزین فشارینیز چوخدور. فشاریمیز چوخدور. هه. آخی، باخین بیر، دئییر کی، بیزده گناه یوخدور، سیزین فشارینیز چوخ. آغا، جانیم، بلی. فرق ائلر. بلی. سن کی بیلمیرسن قویونو تهرانلا بورانین قویولاری گله فرق ائله‌یه، سن گله اؤله‌سن ده، نه کنکانیسان؟ نئجه؟ آغا، بورانین موالدلری ایله اورانین موالدلری بیر دئییل کی. آخی بیزیم کندده، آغا، بیزلرده فشار وار، آغا! فشار وار، بلی. فشار وار بیزده. بلی، نه جور یعنی؟ آمما تهرانلیلاردا فشار یوخدور، ائله اونلار چیخ، قوتولدو. هه، او واقعاً بیزده فشار وار، آغا. ها، فشارلی من اولدا چوخ ایشله‌میشم، اونا گؤره ده. هه. زاددی، یادیما، یاخشی یادیما دوشدو. من گئتمیشدیم دره. بلی. زادا تهرانا. تهران، بلی. تهراندا گئتدیم. دستشویی دئدیز، یادیما دوشدو، اوست-اوسته‌لیکدیر. آچ ائله‌ییم. گئتدیم تهرانا، بیر نفردن آدرس دستشویی سوروشدوم. دئدیم، «آغا، آدرس هارادیر؟» دئدی، «برو، زاد کنه، بفرما.» زاد کنه، بفرما. هه. خلاصه بیلدیم ده، بارماغین او اشاره‌سی ایله بیلدیم هارا گئدر. گئتدیم ها، قاپینی آچدیم. خیرچ. بئله بیر زاد وار ایدی. هئی آختاردیم، الله، موالد هاردادیر؟ گؤره‌سن موالد هاردا؟ آغ بئله بیر چینی بیر زادی، چینی ایدی ها، اؤزو. اونا. سونرا گؤردوم، موالد اودور. توت فرنگی دئییرلر، توالت فرنگی دئییرلر. چینی‌دیر، دؤولتلی چینی زاد. بیزیمکی ده دده، بابا، آلاق. وای دده. گؤر نه قدر فرقی وار. آها، آختاردیم گؤرم، الله، بو نه جوردور؟ قاپی آزادی واردی، آچیلیردی، دویمه‌سی واردی. گوتدوم، گلدیم. بلی. باجادان باخدیم، گؤردوم بیر نفر گلدی دستشویی‌یه بئله. خرچ. آی، دده، ننه. هله آرایش ائلیردی اوردا. آی، دده. ها؟ فیش. تمام. قوتولدو. کئفی سازلیقدان سویلا یومورلا. نمنه ایله یویورلار؟ شیرموزلا. وای دده. نو، نو. بیر ده دوواردا دسمالام، کاغذیم وار ایدی. بلی. بیر اول. هه، یامان اولورلار. اوندان سونرا بلی. بیر گون ده من چون خارجی‌یه چوخ گئدرم، باخ، گونده گئدرم بوستان‌آبادیا. بلی. یوخ. بلی، خارجی‌یه چوخ گئدیب بو. بیر گون گئتدیم خارجی‌یه. خارجه‌ده دئییرلر، امریکادا بئله‌دیر. یوخ، هه. موالدلر بو مدلدیر. بلی. اونا دا بئله اَیلشیرلر. نانا چان چان. بلی، اورادا. و اما علم کی پیشرفت ائله‌ییر. بلی. پیشرفت ائله‌ییر. دونیا گئدیر اتم اوستونه. فیسفوردور، هه. اتمدیر. اتم. بلی، اتمدور. یوخ. هه. او زامان کی کره زمینده یئر قوتولاجاق، بلی. هامی سفر ائله‌یه‌جک مریخا. هه، هه، دوزدور، ائله ائشیتمیشم. مریخدا، کره ماهدا موالدلر گؤیده اولاجاق بئله. بلی، جاذبه یوخدور اورادا. جاذبه زمین کی اولمایاجاق، اورادا نه جور گئده‌جک موالدلر؟ نه جور گئده‌جکلر؟ من بونو کشف ائله‌میشم. نه جور؟ بلی، باخ، اوشاغین علمینه. گؤردون؟ فرار مغز ها کی دئییرلر ها، فرار مغز ها. بودور دا، ایندی منی اؤتورورلر ائشییه، دده‌م اؤتورور ائشییه، دئیر، «گئت دوختور فرار اول.» یوخ، نییه سونرا قایتاردیم؟ گؤردوم بونون مغزی بیر جیققیلی ایچینده فسفورو ترپشیب. بونا گؤره ساخلامیشام. منی کشف ائله‌دی. کشف ائله‌ییب. بونو دا من کشف ائله‌میشم کی، اورادا کی موالدلر گؤیده اولاجاق، اورادا نه جور گئده‌جک؟ نه جور گئده‌جکلر؟ بونو ساخلا. ثبته یئتیرمیشیک، اؤز آدیمیزادیر، باخ بو. باخ. دده. او جور گئده‌جک. دده ایله. قارداش، او بیچیم بیلدی کی، شیرموزونان یویورلار. بونو نه جور اولور؟ بو ائله گلن قاییدیر یئرینه. وای دده. گلن قاییدیر یئرینه. وای دده. چند مصرفدیر ده. جاذبه کی یوخدور، گؤیده‌دیر ده. چه زیبا اولور. کئفه باخ. یاخشی، اؤزومو سریمه، یئری اورادان ایکی دانا چای گؤتور گتیر. چای یوخدور. نییه یوخدور؟ آی، گتیریم ده. کئچ چای گتیر. نئجه یعنی چای یوخدور؟ بتر اوخویارام، اوخویوم. اما بیزیم آیاغیمیزدا بولبول قنایه. اما بیزیم آیاغیمیزدا بولبول قنایا. ائشیدیرم. من بو سؤزلری اوخودوم یئتی اویایا. سؤز بودور کی، چوخ گؤزلدیر، منی سایمیر. آغا، اماکنن او دؤولتدیر، من ده کاسیب. بیز اماکنن گل بورا. گل بورا. اشکه آتیلماغیندا آلیسان. گل بورا. هه. اما بیزیم آیاغیمیزدا بولبول قنایا. اوی، اوی. روسجا پیشی. ائشیت یئری وار. دده، اوندان دوشون اولا، او مهندس اولاجاق. باخ گؤروم منه. سن هله اؤیرشمه‌ییبسن کی، او آدام کی، شولوقلوق ائله‌ییر، یاپیشاسان. او دؤولتدیر، من ده کاسیب، منی تانیییر، منی تانیییر. یئل ووردو، سیندیردی سونبولوموزو. غلط ائله‌دین، نه کی واری ایله ووردو، سیندیردی. گئت یاپیش هیکلیندن، یاپیش بوغازیندان آت ائشییه. منیم الیم آخی اونون بوغازینا یئتمز کی. چوخ قالین قئیم اؤکوزدور. دده‌ن دالیندا دوروب، باخ هیکله، یاپیش خیرخیراسیندان آت ائشییه. دده‌مده بیر هیکل گؤرمورم. گئت! ها! بیر دقیقه، دقیقه، هامی بیلیرسن نه وار بوردا؟ نه وار؟ نه وار؟ نه وار با؟ نئجه‌سن، نه دردیر؟ نه دوزلودور؟ دده، اؤزون گئت. منیم ایشیم دئییل. چیخارین یوخدور اونا گؤره. مدیریت دئییرسن بیانه منه. دوش گؤروم آیاغا. دوش گؤروم آیاغا. دوش گؤروم آیاغا. دوش گؤروم بورا. نه وار؟ نه وار؟ آغا، سسیز نه گؤزلدیر. اؤکه‌یم. نه گؤزل سسیز وار. قوربانام، مرسی. تمنا استفاده ائله‌رم. بویورون، خواهش ائدیرم، نه واخت ایسته‌ییرسینیز اوخویاسینیز. واقعاً مدیریتی گؤردوم دده سنده. بو جور آداملاری ملأ عامدا اؤلدورمزلر. آپارارلار خلوت یئرده، باشینا او قدر یومروق کی، پله گؤزلریندن قره سو گلر. بلی. اونون حالینی توتارام. دده، برنامه‌لریمیزی باشلایاق. من نؤکرم. من خدمتیزده‌یم. اشتباه ائله‌دیک. لا، لا. خواهش ائدیرم. عزیز قوناقلار، چوخ خوش گلمیسینیز. عرض ائله‌ییم بئله خدمتینیزه. نئجه کی، اؤزونوز مستحضرسیز، قهوه‌خانه‌ی سنتی مشی اسماعیل عمی‌ده هر گون گؤزل برنامه‌لر اجرا اولار کی، بو گون ده ایسته‌ییریک بو برنامه‌لری سیز عزیزلر اوچون ارائه ائله‌یک. قبل از هر چیز، تشویقلرینیزله. قبل از هر چیز، دعوت ائدیریک مدیریت محترم قهوه‌خانادان کی، اؤز سخنرانلیقلاری ایله واقعاً مجلسیمیزه بیر آیری نور بخشله‌ییب و مجلسیمیزه بیر صفا بخشله‌سینلر. بو سیز، بو دا سخنرانی‌های زیبای مشی اسماعیل عمی پتی‌پز. تشویقلرینیزله. مشی اسماعیل، دوست داریم. مشی اسماعیل، دوست داریم. مشی اسماعیل، بلکچه. مشی اسماعیل. هو، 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 مدیریتدیر، اؤله چنه‌لییه‌جک. مدیریتدیر، گئچ اؤتور. آخی دئدیم مشی اسماعیل بلکچه، سن نییه اؤزووو آتیرسان مکته؟ حیف، مهندس اولاجاق دا. من کمتر از آنم که خود بگویم، یا بهتر از آنم که عطار بجوید. ساغ اول. گل سرخ و سفید ارغوانی، فراموشم نکن علی دایی. چرا عاقل کند کاری که باز آید به کنعان غم مخور. کوه به کوه نمی‌رسد وانگهی دریا شود. حیدر بابا، ایلدیریملار شاخاندا، سئللر، سولار شاققیلداییب آخاندا، قیزلار اونا صف باغلاییب باخاندا، امکان اولسا بیزلری ده یاد ائیله، بوش چکلری مومکون اولسا پاس ائیله. خواهش ائدیرم. عرض ائله‌ییم خدمتیزه. بنده بیر بیوگرافی از جاوانلیغیم عرض ائله‌یه‌جم خدمتیزه. امیدیم وار استفاده ائله‌یه‌سیز. جاوانلیقدا بنده‌ده هیکل وار ایدی. زیبایی وار ایدی. اندام وار ایدی. بیان وار ایدی. راستگویی. راستگویی وار ایدی. هر زاد منده متمرکز اولموشدو. ولی افتاده ایدیم. چرا؟ چون اعتقادیم وار، شاعر دئییر: «افتادگی آموز گر طالب فیضم، هرگز نمی‌خورم آب‌هایی که زمین‌هایی که بلند هستم.» خواهش ائدیرم. گؤزل گؤرمه‌ییبسیز، دئییرسیز، باخ، گؤردوکلرینیز گؤزلدیرلر. زیبارو گؤرمه‌ییبسیز، دئییرسیز، باخ، گؤردوکلرینیز زیبارودور. هیکل گؤرمه‌ییبسیز، دئییرسیز، باخ، هیکللر هیکلدیر. بنده‌ده هیکل وار ایدی بئله. بنده چهارشانه دئییردیم. 16 شانه ایدیم. تهران کیمی یئرده بیر گون میدان آزادی‌دا بیر دنه فارس منی چاغیردی. «سلام، مش اسمت، چطوری؟ قربونت برم، چیکار، خوبی؟ کجایی؟ بودی؟ چطور داره؟ خوبی؟ کجا میری، مش اسماعیل؟» منه دئدی: «تو چهارشانه نیستی، تو 26 شانه‌ای.» بیر شانه‌م میدان آزادی‌دا، بیر شانه‌م میدان ژان والژاندا ایدی. گؤزلر وار ایدی پیالا، کمر وار ایدی باریک. هر زاد 20 ایدی. آنقدر گؤزل ایدیم، آنقدر زیبارو ایدیم. ولی منده غرور وار ایدی. 200 دنه قیز، اوغلان دوشردی دالیمجان میدان آزادی‌دا. «مش اسماعیل امضا بده، مش اسماعیل دوستت داریم، مش اسماعیل I love you.» اینگیلیسیجه منه دئدیلر «I love you»، سایمادیم. امضا دا وئرمه‌دیم. نییه؟ افتاده ایدیم. هله شماره‌لری نئینردین، شماره وئرنده؟ نمنه؟ شماره وئرنده بیری نئینردین؟ اکثراً جیریب چئینردیم، آغزیمدا توتاردیم. بس آلاردین؟ بلی. دده، دئنه ده او زامان. آنقدر گؤزل ایدیم، آنقدر زیبارو ایدیم. تقریباً تو مایه‌های مردانهٔ نیکی و کریمی ایدیم. دده، بلی. پوللو ایدین اوندا، نمنه‌ن وار ماشینین؟ وضعیم خوش ایدی. سؤیمزدیم یالان دانیشام. آغزیما یالان گلمه‌میشدی. او زامان من ائله خرپول ایدیم. بنده‌نین 20 ایل بوندان قاباغین سؤزودور، زونتویام وار ایدی. موگزیمام وار ایدی. پیرشیام وار ایدی. هاواخت، دده؟ تقریباً بیر 40 ایل، 30 ایل بوندان قاباغین سؤزودور. اوندا ماکسیما چیخمیشدی آخی. بیر دنه نمونه منه وورموشدولار. آها. بالاجاسینی وورموشدولار، سونرا مسکونوم. بنده دعواکار ایدیم، یئرینده ده دعوا ائلردیم. سال 57-ده من تهران کیمین یئرده ایکی نفرله دعوا ائله‌دیم. 57-ده. سال 57-ده ده ایکیسینی ووردوم. آی، ایکی نفر چوخ ایدی ها. بلی. بلی. آنقدر گؤزل ایدیم. زیبایی، گؤزللیک. منیم دده‌م چوخ گؤزل ایدی. بلی. منیم دده‌م واقعاً زیبارو ایدی. بو گونلریم ییغیشمیشیق تا زیبایی مش اسماعیل عمی‌نی جشنی توتاق. خواهش ائدیرم. واقعاً چوخ زیبارو ایدی. ایندی سیزلر شاید دئیه‌سینیز، زیبالیغی وار، بیر مدرکین ده وار. بلی. بو عکسی کی اوستونده پرده وار. بلی. عکس جوانی زیبای مش اسماعیل عمی‌دیر. بو گونلریم ایستیریک بو عکسی پرده‌گشایی ائله‌یک. منیم دده‌م واقعاً گؤزل ایدی. خواهشیم وار، بو عکسی بو گونلریم پرده‌گشایی ائله‌ینده جوان خانیم طایفالاری گؤزلرین یومسونلار. شاید بو گؤزللیک اونلارین عاشیق واله ائله‌یه. بو بیر کیمسه دئییل، جز عکس زیبایی مش اسماعیل عمی. بو دا زیبایی. ساخلا، ساخلا. گؤزله، گؤزله، گوله‌سن تومانی وار ها. مش اسماعیل. بلی. چن الله، او چنجه. بلی. آمما نامان گؤزل ایدین ها. اوندا دا اؤزو گؤزل ایدیم، نه اولسون؟ ائله لاپ، ائله خط چنه‌نی یوخ کی، جان. دده. بلی. بیر دقیقه زحمتدیر. دئییرم. چشم. بلی. جاوانلیغین او ایدی. بلی. دئیم، بلی، ائله جاوانلیغین دا ائله بیر، نمنه. اؤزوم بیلدیم، اوغلوم، ائله اؤزوم متوجه اولدوم. ائله بیر زاد دئییردیم. بلی، ائله بیر زاد دئییردیم. اؤزوم متوجه اولدوم. باش زادا باخ. باش ائله بیر گؤبلکدیر. دا اوندا دا او جور باش مد ایدی دا، گؤبلکی. ها، انگی نمنه دئییرسن؟ انگه خرج قویموشدوم، اوندا جراحی پلاستیک یوخ ایدی، گیره‌ده چکیب او جور ائله‌ییبلر. انصافاً، جینلرین رئیسینه اوخشورسان. واقعاً چوخ. گل، گل، چادیریمیزی آپار. گل، گل. افسوس کی، زیبایی‌شناسی یوخدور دا. بلی، بلی. زهرمار. اونون ایکی قیرانلیغی الینده دوشور. او مهندس اولاجاق آخی. بلی. عفونتلی پیشیک. واقعاً تشکر ائله‌ییریک سخنرانی‌های زیبای مش اسماعیل عمی‌دن کی، اؤز سسلری ایله و سخنرانلیقلاری ایله واقعاً بیر آیری شور بخشله‌دیلر مجلسیمیزه. و اما بو قسمت برنامه‌ده نمنه وار؟ موسیقی زاد قرار ایدی گتیره‌سن. هه، گتیرمه‌میش. موسیقی توسط گروه هنری زاد. هنری، نمنه؟ اولان نه زادی سن؟ بلی. گروه هنری زاددان دعوت ائله‌ییریک، گلسینلر تا اؤز برنامه‌لرینی سیز عزیزلره اجرا ائله‌سینلر. تشویقلر اوزره. بویور. بویور، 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 بویور. مک اسماعیل، چالان گتیریب گل. ها، خلاصه، الیمیزدن گلن قدر دئدیک، قوی دل‌کنجلوق اولسون. سن ائله چنه گتیرمه‌سه‌یدین ده لازیم دئییلدی. من اؤزوم ائله چالارام ها. بلی، ایندی صفحه‌ییندن معلومدور، صفحه‌ییندن، بابا. سن ائله، سن ائله چالارام. آمما سسی سونرا چیخار دا. نه ایسته‌ییرسن؟ آماده‌سازلیق ائله‌ییر ده، مهندس اولاجاق. بلی. مهندس اولاجاق. اولان، پیس ایشدی، او جور ائله‌مه، دئیرلر بلکه چفیه‌سن، دای بیلمزلر چفیه‌سن. بتر موسیقی. دده، گلسین موسیقی. اوغلوم، گلسین ده، پول وئرمیشیک، نییه گلمه‌سین؟ بویورون. تشویقلرینیزله. باشلادیق. موسیقینی خارجدن گتیرمیشم. باخ، گؤروم بونو. بو سنسن آخی. هه؟ بو سنسن آخی. من دئییرم، بو آیری آدام. آیری آدام. آ، بو آیری آدامدیر. بلی، گؤرورم. الین پئیسری او یئتیشمیر، بو قاپینی اؤرت دا. ائله لامان پالتو واردی. خارجدن چاغیرمیشام، تازا خارجدن گلیب. آن سوی مدیترانه‌دن گتیرمیشم. خالیسی ده وار ها. بنده ده اؤز نوبه‌مده سلام ائله‌ییرم و سیز عزیزلره زاد ائله‌ییرم. او نه دئیرلر؟ او یئتیر ده. خیر مقدم. خیلی. خیر مقدم. خیری. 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 اولان نه خیری، خیری. خیر. اولان خیر. خیر. خ، ی، ر. خ، ی، ر عرض ائله‌ییرم. اولان خ، ی، ر یاپیشدیر بیر-بیرینه. خیار اولاراق. خیار عرض ائله ده. خیار عرض ائله‌ییرم. موز دا عرض ائله، باخ. موز دا عرض ائله‌ییرم. ساندویچ ده عرض ائله. ساندویچ. محو اولاسان. محو اولاسینیز. یوخ. گیجل اول. گیجل اول، ها، گیجل. من دئینلری دئمه کی، اؤزون دانیش. هه. اؤزوم نه دانیشاجاغام، مک اسماعیلم. بلی، من باکیدان ان ماراقلانا-ماراقلانا گلمیشم، سیز عزیزلرین آلقیشلاری ایله زاد اولام، ان لاپ او، ان یوخ. اوخویورام سیز عزیزلره ائل ماهنیسی. منیم پروازیم وار. هارا تشریف آپاردینیز؟ هه. بوز ائششه‌یینن پروازیم وار. آ، بو جور دده‌دن ائله او جور اوشاق اولار دا، ائله بیر کؤرپه پیشیگی ائششک آریسی سانجیب شیشیب. او اوشاغین تربیتینه یئتیشمه. بارماغینی سوخما آغزیوا، ایچه لاتووا میکروب گئدیر. بارماغین ائله گولیر کی. سنین ایچین اولماز کی، او فیکیر ائله‌ییر، نقشه چکسین، او مهندس اولاجاق. بارماغین یئین مهندس اولور دا. سن نه، به، به، یو، به، یو، دئییرسن دابانین چومولسون، چایل اولسون. میکروب مهندس اولار او. سنه لفظ یوخدور. ایاغی یئمه. اولان، سنین نه ایشین وار اوندان آخی؟ اوره‌ییم یانیر. آغا، بیندینیز برنامه‌لریمیزی؟ چوخ گؤزل. خرج قویموشسون، خارجدن خواننده گتیرمیشدین. آفرین، آفرین. اللرین آلیم. دئییرم، آمما بیر گیلانا دیمزدی. دوغرودان. قوی بیر گل بئله گؤروم، منیم رادیو گتیرمیشم. ای، من بو رادیونو آچیم. باش، یاخچی. فقط رادیونو آچاندا هامیمیز ساکت اولون، گؤرک نه دئییر. گل بئله گؤروم، قورتاریاق بونو، گؤرک نمنه‌سی وار. یاواش قورتارا. قوی قالسین. قوی قالسین. هندوستان. محبت یاری آوازخوانی، نهی، نهی، نهی. هندوستان دا. من که نهی یاره، محبتم هانه، وای، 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 هندی کرتا ہے، جوان نهی یاره، منی چو دیداره، وای، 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 شدم گرفتاره، هندی کرتا ہے. اولان، جلوه‌چیلیک سیاسی گؤروم. اگر زنه تازاسی بوشوردو. بابا، لشدیرمه‌یین، قویون قالسین بیر کانال. آها. من الوجود الفراق، أنا يا حبيبي و بكل صعيدي، الموسيقي شنيدي. اولالالو، اولالالو، اولالالو. لا، او لا لا، لو لا لا، لو لا لا، او لا، او لا لا، لو لا لا، لو لا لا، لو لا، او لا لا، لو لا لا، لو لا لا، لو لا. گل بئله گله! کتلر، کتلیلر. هه! آرپاتای آشدی داشدی، آرپاتای آشدی داشدی، سحر ائویمی ییخدی قاچدی، سحر ائویمی ییخدی قاچدی. ساخلا. باغلا باخ، ایسته‌میرم. گل بئله. ساخلا. باخ، باخ. بو ائولاق اقبالا باخ. ها، ساخلا بو میمونو. کئش. من بونو ائله چیرپیب ائشاتی یئرینده. من کئچمه‌یه اولام بوندان نه؟ ها، قیشقیرما، ها؟ ائله‌سن! ها، الو چک. الو چک. الو چک. آی، او، آغا، او جور ائله‌مه. اؤت، اؤت، گرم! الو چک! آغا، بیر دقیقه. الو چک! آغا، بیر دقیقه دایان. اؤتور! اؤتور، گؤرم بیله‌سین! اؤتور! الو چک! الو چک! اؤتور! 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 بابا، کئچ، یاخشی اؤتوردوم. یاپیش! اؤتور گؤروم! اؤتور! بابا، او سنی، بابا! آبی! اؤتور، آغا، اؤتور اونو. من اؤتورموشم، بو اؤتورمور آخی، من نه؟ اؤتور. بابا، منیم ایشیم. آفتافادان سو ایچمه. آفتافانین لولویو ایله سو ایچیر. هه؟ اؤتور! اؤتور، یئریمه گؤروم. کئچ گل. سنه ده دینمه‌دی، سن دئییرسن منه. کئچ اؤتور یئریمه، ها؟ آغا، قوتولدو. گؤزو آشاغی سن اؤله‌جکسن. آغا، قورخدو او. آغا، چیخ. او دئییل. بابا، چیخ. عینه‌ییم گؤزومده دئییر. تاپیم گؤروم کیمی ووراجاق. باخ گؤروم. او کلوالین باتیلیب دا، بسیدیر، یازیقدیر. کئچ اؤتور. گذشتی. قارداش، سن الله، اؤزووه آز فیسال گتیر. بسدیر ها. رادیولاش گؤرک نمنه‌دیر. رادیو. منیم مهندسیم ایتیب، گل گؤروم اوغول بیله. قوی اقبال آچاق، قولاق آچاق. سن الله دینمه‌یین ها دا. شبکهٔ خبر. الله. سلام عزیزلر. سلام علیکم. سلام مئری، آیپه‌سیز اورادا. سلام عزیزلر. علیکم السلام قارداش. سن ده، من اسماعیل، سن ده سلامین جاوابینی وئر. علیکم السلام. من اسماعیل، نه جورسن؟ باشیوا دولانیم. خانواده نه تردیر؟ ساغ اول، خبری اؤیده، نه حوصله‌م یوخ. قارداش، بورجومو گتیره‌جه‌یم وئرم ها، نیگران قالما. باشیوا دولانیم. رادیویا دا چیخ گل بیر گؤر. منیم گؤزلریم. عزیزلر، بو قسمتی برنامه‌ده بیر داغ و مهم خبر سیزلر اوچون ایسته‌ییریک پخش ائله‌یک. نئچه ایلدن سونرا بو اسکندر صادقی زنداندان آزاد اولوب. من ایسته‌ییرم میکروفونو وئرم بو عزیز همکاریما، بو خطرلی و قاتل ایله بیر مصاحبه ائله‌سین. بویورون، خدمتینیزده سیزین. عمل، عمل، اؤزو مصاحبه ائله. سلام علیکم، آی اسکندر. سلام علیک. آی اسکندر، نه جورسوز؟ یاخشییام. چوخ یاخشیسینیز؟ بلی. و عرض ائله‌ییم کی، سیز 20 ایلدن سونرا زنداندان آزاد اولموسونوز، سیزین پیامینیز یا سؤزونوز واردی. چونکی برای اولین بار گلمیسینیز بو رادیودا، هامی سسینیزی ائشیدیر. اؤز کتلی‌لرینیزه یا دوستلارینیزا بیر سؤزونوز وار؟ من پیام میام بیلمرم. فقط آرزوم بودور کی، بیر دفعه ده الیم مشی اسماعیله چاتا. مشی اسماعیلین قارنینی سؤکه‌جم. مشی اسماعیل! اؤزووه آماده ائله، گلیرم! خوب، قطع ائدیریک خبری، ائله بیل بو هیرسلنیب قطع. قو، دو، دو، دو. جهل مال، ائله بیل مالدی، چیغیلیر، نه خبردیر اوچاغین سوتو قاچدی؟ من باش تاپمادیم، قوی بیر سری. یوخ ها، دئ فقط چیغیلماسین ها. زنگ ووراق اولدن خبر وئرسین گؤرک نمنه. قورخما ها. وای دده. قورخ. الو. الو. سلام علیکم. سلام علیکم. صدای سیماندی؟ بلی، بویورون قارداش. او اخبارینیز وار ایدی، ایندی اونو بیر سری ده پخش ائله‌یه‌سیز. بابا، شام یئییریک، قویون گؤرک، هئی دقیقه‌ده تکراری برنامه. اللرینیز وار، بیر سری پخش ائله‌سن، هوش ائله‌مه‌دی ائله بیز. ایلشین گؤرک نه. اللرینیز وار، خیر، حافظ. شبکهٔ خبر. مشی اسماعیل عمی، مجدداً سلام. سلام علیکم. نه جورسن؟ ساغ اولاسان. خانواده نه جوردور؟ بایاغ سوروشدون. قارداش، بورجومو گتیره‌جم ها، تلسمه. جهنمه. رادیویا نییه گلمیسن، قارداش؟ من خدمتینیزده‌یم. خبری بیر ده ایسته‌ییرسیز؟ بلی، من. 50 تومن سونرا تؤکه‌سیز حسابا، من خبری بیر ده دئییرم. چشم. فقط به صورت آهسته پخش اولاجاق بو خبر. قولاقلارینیزی قشنگ آچین، ائشیدین گؤرون نه دئییر. آی اسکندر، سیز اؤزونوز مشی اسماعیل! اؤزووو آماده ائله، گلیرم قارنیوی سؤکم! من ده دئییرم، من نه خبردیر؟ بیزه نه وار آخی؟ بیرینی اؤلدوره‌جکلر، بیری ووراجاق، بیزیم نه ایشیمیز؟ لا الله. نه اولدو؟ نه اولدو؟ قارداش، نه اولدو؟ مشی اسماعیل، نه اولدو سنه؟ هئچ زاد، هئچ زاد. او ضرر وئریر، هئچ زاد. هئچ زاد. قارداش، نه اولدو؟ دده، نه اولوب؟ هئچ زاد، هئچ زاد، اوغلوم، بویورون، سیز بویورون. بویورون، هئچ زاد، گؤزله. قارداش، نییه بو جور کی بئله ایچین کئچیر سنین؟ نه اولوب؟ هئچ زاد، هئچ زاد. جزو حالا، ها. هئچ زاد، مطمئن سن، هئچ زاد یوخدور؟ هئچ زاد یوخدور، نه، نه. دئییل، هئچ زاد یوخدور دا. او قارداش، نه اولوبدو؟ هئچ زاد، هئچ زاد، گئدین، هئچ زاد. هئچ زاد اولماییب. گئدین، بونون بیر دنه لل وار بدنینده، او فیرلانیر. یئل؟ هه، لل. یئل اولسا رد ائله گئتسین ها، خطری وار. دوغرو، دوغرو. کئچین. هه. اؤلدو. سن اؤله‌جن، بو سن. وای دده، وای دده، قوی. آغا، قوی. آغا، آغا، منیم دده‌م. آغا، چک، چک. آغا، دؤولتین عزیزی چک. آغا، ساخلا. گل دؤولتین عزیزی چک، چک. گل، پسمه، گل. آغا، بویور ائشییه. آغا، قهوه تعطیلدیر، بویورون ائشییه. قهوه تعطیلدیر، بویور ائشییه. اولان گل عزیزی اوردا یا. گل، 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 جهنم اول ائشییه. ائشیک باخ، ائشیک باخ، ائشیک باخ، ائشیک باخ، ائشیک. هه، شنادار خوش گلیر دده. یورو، یورو تومانی، بالاملا، گولومله، سکینه دای قیزیم ناینا. یئرده اوینایان بئله اوینار. اوینایانسا دور آیاقدا اوینا دا، یئردن. هه؟ باشلا، نه؟ دده. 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 دده‌م اؤلدو. دده! او، پدر. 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 نه‌دیر، اوغلوم؟ دده، اؤلمه. اؤلورم. پدر. پسرم، به سکینه خانم بگو من نتونستم اونو بگیرم. من آرزو داشتم که اونو بخرم و خوشبخت کنم. بخرم؟ آره. دده. نه، پدر. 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 تو پدر، تو مادرم و پدر. پدر، تو مادرم و پدر. تو مادرم و کشتی. دده! دده‌م اؤلدو، دده‌م اؤلدو، دده‌م اؤلدو. دده‌م اؤلدو، دده. الله سنه لعنت ائله‌سین، بئله رحمت ائله‌سین، دده. اؤلدون گئتدین، اؤزون جهنم، منیم 100 میلیونوم نه اولدو؟ دده‌م اؤلدو، دده‌م اؤلدو، دده! دده! زعفریم قبرستانا قبر. الو، سلام علیکم، قبرستاندیر؟ وادر احمردیر؟ آغا، دده‌م اؤلوب، دده‌م. دده‌مه بیر یئر ساخلایاسیز. بلی، یئر. یوخ ها، اوجوزلو یئر، یوخ، باهالی یئر یوخ، یوخ، یوخ. آخی ائله رغبتلی کیشی دئیردی آخی، هه. هه، نه، ائله یاخشی کی، اللرینیز آغریماسین، ممنونام. خدای نگهدار. زعفریم. چلوکبابی‌یه. صاباح قوناقلار تؤکوله‌جک شام غریبانه. الو؟ سلام علیکم، چلوکبابی‌دیر. دده! دده‌م اؤلوب، دده‌مین شام غریبانینا غذا ساخلایاسیز. چلوکبابی‌دیر دا. بیزه 100 نفرلیک یئرآلما چؤرک محبت ائله‌یه‌سیز. آخی قوناقلاریمیز ائله بیز گئدنده شوربا وئریبلر، سو شورباسی. ممنون، خدایا نگه. زنگ ووروم اعلامیه‌یه ده. الو، سلام علیکم. آگهی ترحیمی‌دیر. دده‌م اؤلوب، دده‌م اؤلوب، دده‌مه بیر اعلان وئره‌سیز، اعلان. آدی؟ آدی مشی اسماعیل عمی پتی‌پز. بلی، عکس، عکس ایسته‌ییرسیز؟ گوشی؟ محبت ائله‌یه‌سیز، عکسی وورمایاسیز. یوخ، آخی، ائله رابطه و عکسی یوخدور. جینه اوخشور آخی. قورخورام آخی، گوشی، گوشی. قورخورام اعلامیه‌یه او عکسی وورسان، گلن اولمویا، هامی قورخا قاچا. هامی دئیر، «به، جینلرین رئیسی اؤلوب.» به. نییه اولمور آخی، قارداش؟ آغا، بیر دنه او بوش یئره بیر سونبول عکسیندن زادیندان ووردو. سونبول ده آدامدان خوشگولدور. به، کوزه‌دن زاددان دا قویانماز. آغا، من دئییرم، عکسی وورما دا. او قاری آرواد عکسلریندن سال. سن سال، سنین نه ایشین وار، آغا؟ اللرینی. خدایا نگهدار. ای وای، دده‌م اؤلدو، دده‌م اؤلدو، دده‌م اؤلدو. دده! عجیبه تشنجی بود. خدایا شکرت، دیری‌یم هله. هارا گئتدی بو نازیک قابیق؟ نازیک قابیق. ای وای دده‌م. آها. دده‌م. دده‌م.